السلام عليڪم جي عالي مدد. مان آهيان توهان جو سنگر عمران چانڊيو. جيئن ته ڀرپور البم پهرين جي ۽ ٻئين جي ڪاميابي کان پوء وري البم منهنجو ٽيون جنهن جي رڪارڊنگ هاڻي شروع ٿي وئي آهي جي پي اسٽوڊيو نئون ديري ۾ جنيد ڀائي وٽ اسان جي رڪارڊنگ ٿي رهي آهي ۽ هن البم جي چيف سليڪشن جيڪي شاعر آهن جن هن البم جي منهنجو ساٿ آهي دوستن جو درويش دلدار شيخ صاحب ۽ سليڪشن شاعر منهنجا اسد الله ڀٽو نئين ديري وارو منهنجو پيارو ڀاء اسد ڀٽو ۽ دانش چانڊيو رئيس ثناء الله چانڊيو ۽ فهد ڪاڪيپوٽ ۽ رئيس اختيار جاگيراڻي منهنجو پيارو ڀاء ۽ صدام مرزاڻي ۽ فدا ڀٽو. رشيد مغيري سعودي عرب ۽ عبدالخالق شر دبئي. سليم چانڊيو ۽ امجد چانڊيو، شاهد چانڊيو ۽ هاشم چانڊيو ۽ مرتضيٰ چانڊيو ٻيڙ وارو ۽ سڀن دوستن جو مون سان هن البم ۾ ساٿ آهي ۽ مون سان جيڪي ٻاهرين دبئي ۽ سعودي جي ٽيم آهي مان دوستن جا نالا پڙهان جيڪي دبئي سعودي جا مون سان دوست گڏ آهن وسيم ڪولاچي، عبدالرزاق سولنگي. ابراهيم سولنگي، خالد پانور، جان محمد عباسي، مهتاب عباسي ۽ مرتضيٰ روڌراڻي سعودي عرب ۽ يونس مامداڻي سعودي عرب ۽ ٻيو منهنجو پيارو ڀاء شاعر مشتاق سولنگي ۽ ياسين مغيري سعودي عرب، مشتاق سولنگي سعودي عرب ۽ شاهد چاچڙ سعودي عرب، لقمان ششر دبئي ۽ سرفراز ڀٽو. دبئي ۽ رشيد تنيو جيڪو رشيد وڳڻ جو آهي سعودي عرب جو آهي منهنجو پيارو شاعر رشيد تنيو ۽ رفيق جمالي سعودي عرب ۽ سڄي مون سان ٻاهرين ٽيم گڏ آهي ۽ منهنجو پيارو مامو جان محمد عباسي سڀن جو مون سان هن البم ۾ ساٿ آهي انشاء الله هي البم هڪڙو سرپرائز هوندو جيئن منهنجي البم ٻئين کي ڀرپور سٺي موٽ ملي آهي انشاء الله ٽيون البم جو به مرحلو هاڻي شروع ٿي ويو آهي سلامت.